أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكلها يلزم بعده صلة على ضمير لائق مشتملة. وجملة أو شبهها الذي وصل به كمن عنده الذي ابنه كفل. وصفة صريحة صفة ال، وكونها بمعرب الأفعال قل. أي كما وأعربت ما لم تضف، وصدر وصلها ضمير انحذف. دەيدۇ ئەمدى. بۇ ئىسىم مەۋسۇلنىڭكى ھەممىسى لازىم كېلىدۇ. شۇ ھەممىسىدىن كېيىن، يەنى ئىسىم مەۋسۇلدىن كېيىن سىلە لازىمچۇ كېلىدۇ. بىر زېمىرغا بىنائەنكى لايىق ئىدى ئۇ زېمىر. ئانداق سىلىكى مۇشتەمىل ئىدى ئۇ نېمە؟ ئۆز ئىچى ئالغۇدى ئىدى ئۇ سىلە دەيدۇ. يەنى ئىسىم مەۋسۇلنىڭكى ھەممىسى لازىم كېلىدۇ ئىسىم مەۋسۇلدىن كېيىن. بىر سىلىكى ئۆز ئىچىگە ئالغۇچى ئىدى ئۇ سىلە، نېمىنى؟ لايىق زېمىرنى. يەنى لايىق بولغان زېمىرنى ئۆز ئىچىگە ئالغان بىر سىلە نېمە لازىم، نېمە؟ ئىسىم مەۋسۇللاردىن كېيىن سىلە لازىم دەيدۇ. ۋە جۈملە ياكى ئۇ جۈملىنىڭ ئوخشىشى ئانداق بىر نېمەسىدۇركى، ۋەسىل قىلىندى ئۇ نەرسىنى. يەنى، ۋەسىل قىلغان نەرسىچۇ شۇ دەيدۇ. مەن ئىندەللەزى ئىبنۇھۇ كۇفىل دېگەنگە ئوخشىغان. مانا ئانداق بىر كىشىكى مېنىڭ قېشىمدا ئىدى. مېنىڭ بولغان، قېشىمدا بولغان كىشى ئانداق بىر كىشىكى، ئۇنىڭكى ئوغلى كاپالەتچۇ قىلىندى دەپتۇ. ۋە ئوچۇق ئاشكارا سۈپەت ئەلنىڭكى سىلىسىدۇر. ۋە ئۇ سىلىنىڭكى بولماقلىقى مۇئرەبىل ئەپئال، يەنى مۇئرەب پېئىل بولماقلىقى ئاز بولدى بۇ بولۇش. قەللە. قەللە دېگەن ئاز بولۇش دېگەن گەپ. ئەييۇن ماغا ئوخشاشتۇر. ۋە ئىراب بېرىلدى بۇ ئەييۇنغا، مادامىكى ئىزاپ قىلىنمىسا ئۇ ئەييۇننى. ۋەيلا شۇ ئەييۇننىڭكى سىلىسىنىڭكى سەدرى بىر زېمىردۇركى، چۈشۈپ كەتمىسە ئۇ زېمىر، چۈشۈرۈلمىسە ئۇ زېمىر دەيدۇ. ۋە بۇ ئەرەبلەرنىڭ بەزىسى ئىراب بەردى مۇتلەق بولغان ھالەتتە. ۋە بۇ چۈشۈشتە ئەييەنگە ئەييۇننىكى باشقىسى ئەگەشتى، بۇ باشقىسى. ئەگەر ئۇزارتىلسا ۋەسلىنى ۋە ئەگەر ئۇزارتىلمىسا ئۇ ۋەسلىنى، پەس چۈشۈپ كېتىش ئازدۇر. ۋە ئۇنىمىدىلەر بۇ ئەرەبلەر شۇكى، ئۈزۈۋېتىلغاي، چۈشۈرۈۋېتىلغاي شۇ زېمىرنى، ئەگەر سالىھ بولسا قېپ قالغىنى بىر كامىل قىلغۇچى ۋەسلى ئۈچۈن. ۋە چۈشۈرۈۋېتىش شۇ ئەرەبلەرنىڭ نەزىرىدە كۆپتۇركى ئوچۇق، مۇنجەلى ئوچۇق بولغۇچىدى ئۇ كۆپلۈك دەيدۇ. نېمە دېسە، بىر ئائىتتىكى مۇتتەسىل ئىدى ئۇ ئائىت، ئەگەر مەنسۇپ بولسا ئۇ ئائىت، پېئىل بىلەن يا ۋەسىپ بىلەن. مەن نەرجۇ يەھەب دېگەن ئوخشىغان. بىر ئادەمكى ئۈمىد قىلىمىز بىز، ئۇ ئادەمنى ھىبە قىلىدۇ ئۇ ئادەم دەپتۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاشتۇر، بىر نېمەسى چۈشۈرۈشكى، ۋەسىپ بىلەن زىرق قىلىندى ئۇ نەرسىنى. ئەنتە قازىن دېگەنگە ئوخشىغان ئەمىردىن كېيىن قازادىن. قازادىن چىققان ئەمىردىن كېيىن ئەنتە قازىن دېگەنگە ئوخشىغان. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئاندا بىر نېمەسىگە زىرق قىلىندى ئۇ نەرسىنى. ئاندا بىر نېمەسى بىلەنكى ئىسىم مەۋسۇل زىرق قىلدى ئۇ. ئۇمۇ شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، ئۇمرۇر، مۇررە بىللەزى مەرەرتۇ پەھۇۋە بەر دېگەنگىچۇ ئوخشىغان دەپتۇ. مۇر، يەنى بۇيرۇغىن سەن، ئاندا بىر كىشىنىڭكى ئۆتتۈم مەن. ئۆتكەن كىشىنى قېشىدىن ئۆتتۈم، بۇيرۇ. پەس ئۇ كىشى نېمە قىلدى؟ ئۇ ياخشىلىق قىلغۇچى كىشىدۇر، دەپتۇ ئەمدى. ئەمدى بىز مەرىپە ئىسىمنىكى ئىسىم مەۋسۇل دېگەن ئاش بابقا كەلگەن بولدۇق ئەنە. مانا مەرىپە ئىسىم دېگەن، ئىسىم دېگەن ئىككى قىسىم بولۇپ، نەكىرە مەرىپە دەپ. يۇقىرىدا مەرىپە ئىسىم دېگەن قانداق بولىدۇ، ئۇنى دېدۇق. ئۇنىڭدىكى مەرىپە ئىسىم قانچە تۈر بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىپچۇ كېتىۋاتىمىز. ئەمدى شۇ مەرىپە ئىسىمنىڭكى بىرسى ئىسىم مەۋسۇل بولىدۇ دېدۇق. ئىسىم مەۋسۇل دېگەن قانداق ئىسىم بولىدۇ؟ مۇپرەت مۇزەككەر قا لەپزىنى ئىشلىتىمىز. مۇئەننەس مۇپرەتكە قانى ئىشلىتىمىز. تەسنىيەگە قانى ئىشلىتىمىز. مانا بۇ ئىككىلىسىنىڭكى جەمئىيسى. يەنى مۇزەككەر ۋە مۇئەننەسنىڭكى جەمئىيلىرى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇنىڭكى ھەممىسى نېمە بولماقچى ئەمدى؟ ئىسىم مەۋسۇل بولماقچى ئەمدى. مانا، ئىسىم مەۋسۇل بولمامسى، ئەللەزى، ئەللەتى، ئەللەزانى، ئەللەتەينى دېگەندەك، ئەل ئۇلا، ئەللاتى، ئەللاۋاتى، ئەللەزىنە دېگەندەك، بۇنىڭكى ھەممىسى نېمە بولغان بولدى؟ ئىسىم مەۋسۇلچۇ بولغان بولدى. ئىسىم مەۋسۇل بولغاندىن كېيىن ئەمدى دەيدۇ ما ئادەم، ئىسىم مەۋسۇلنىڭكى ھەممىسى ۋاجىپ بولىدۇ، شۇ ئىسىم مەۋسۇلدىكى سىلە لازىم. ئىسىم مەۋسۇلدىن كېيىن سىلە كېلىش ۋاجىپ. مانا بۇ ئەللەزى يالغۇز بولسا بولمايدۇ. ئەللەزىدىن كېيىن، مانا ئەللەتىدىن كېيىن ياكى ئەللەزىنەدىن كېيىن بۇ ئىسىم مەۋسۇل، بۇنىڭدىن كېيىن جەزمەن سىلە دەيدىغان بىر نەرسىچۇ بار. مانا ئەللەتى، ئەللەزى ئىسىم مەۋسۇل دېدۇق. ئاۋۇ ئۇنىڭدىن كېيىنكى ئىسىم سىلە دېدۇق، يەنى ۋاسىل، يەنى ئۇلىغۇچى دېدۇق، يەنى سىلە دەيدۇ. بىر سىلە لازىم. سىلىكى ئۆز ئىچىگە ئالغۇچى بۇ سىلە نېمىنى؟ لايىق بولغان بىر زېمىرنى. ئۇ ئىسىم مەۋسۇلدىكى بىر سىلە كېلىدۇ. سىلە كەلگەن ۋاقتىدا سىلىنىڭ ئىچىدە مۇشۇ ئىسىم مەۋسۇلغا لايىق بولغان بىر زېمىر لازىم. ئىسىم مەۋسۇل مۇپرەت بولسا، سىلىنىڭ ئىچىدىكى زېمىر مۇپرەت بولىدۇ. مانا ئىسىم مەۋسۇل تەسنىيە بولسا، ئۇ سىلىنىڭ ئىچىدىكى زېمىر تەسنىيە بولىدۇ. ئەمدى مۇئەننەس بولسا، ئىسىم مەۋسۇل، سىلىنىڭ ئىچىدىكى زېمىر مۇئەننەس بولىدۇ. جەمئىي بولسىچۇ، سىلىنىڭ ئىچىدىكى نېمە؟ ئىسىم، ئۇ زېمىر نېمە بولىدۇ؟ جەمئىي بولىدۇ. مانا مۇشۇ زېمىرنى ئۆز ئىچىگە ئالغان، لايىق بولغان زېمىر. يەنى مەۋسۇل لايىق بولغان زېمىرنى ئۆز ئىچىگە ئالغان بىر سىلىچۇ كېلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ مۇنداق بولسىچۇ، بۇ بۇنداق بولسىچۇ كېرەك. مەسىلەن، جائەللەزى قامە دەپتۇ. جائەللەزى قامە دېگەن بولساق، جائەنىللەزى نېمە؟ قامەھۇ. ياكى جائەنىللەزى زەرەبتۇھۇ. كەلدى ماڭا ئانداق بىر كىشىكى، ئۇردۇم مەن ئۇ كىشىنى دېدى. ئەمدى بۇ يەردە جائە پېئىل، نېمە پېئىل؟ ئەللەزى ئۇنىڭ نېمىسى؟ پائىلى. ئىسىم مەۋسۇل بولىدۇ. ئەللەزى ئىسىم مەۋسۇل. زەرەبتۇھۇ نېمە؟ ئۇنىڭكى سىلىسى. مانا، جائەنىللەزى دەپ توپ قويساق، ھېچ نەرسىنى بىلدۈرمەيدۇ بۇ. ھېچقانداق بىر نەرسە بىلمەيدۇ، ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. بۇ ئەللەزى ئۆزىدىكى ئانداق بىر نەرسە دەپ ئەر كىشىنى بىلدۈرىدىغاننىڭ مەنىسى پەقەت ئۇنىڭدىن كېيىن كەلگەن زەرەبتۇھۇ دېگەن بىر سىلە بار. بۇ ئەللەزىدىن كېيىن زەرەبتۇ دېگەن بىر ئىسىم كېلىدۇ، جەزمەن بىر جۈملە. بۇ كەلمىسىچۇ بولمايدۇ، مەنىنى ئۇقتۇرالمايدۇ. شۇڭا بۇنى مەبنى دەيمىز. ئاندىن كېيىن شۇ سىلە كېلىش ۋاجىپ. مەيلى ئەللەتى بولسۇن، مەيلى ئەللەزىنە بولسۇن، ئەللائى بولسۇن، مەيلى قانداق بولسۇن، مەيلى ما بولسۇن، مەيلى مەن بولسۇن، مەيلى ئەييۇن بولسۇن. مانا بۇ يۇقىرىدا مۇزەككەر مۇئەننەس ئۆزگىرىدىغان ئىسىم مەۋسۇل دېدۇق. يەنە بىرسى ئۇ نېمە قىلمايدىغان، لەپزىيىتى ئۆزگەرمەيدىغان نېمە بار؟ ئىسىم مەۋسۇل بار نېمە دېدۇق؟ ما، مەن، ئەييۇن. زامە دېدۇق بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، بەنى تەينىڭ نەزىرىدە. مانا مۇشۇ ئىسىم مەۋسۇلدىن كېيىن بىز ئىسىم مەۋسۇلدىن نېمىنى ئىرادە قىلساق، مۇپرەت بولسا مۇپرەت، مۇزەككەر بولسا مۇزەككەرنى، مۇئەننەس بولسا مۇئەننەس، جەمئىي ياكى تەسنىيە بولغان بولسا تەسنىيە بولغان ھالەتتىكى بىر زېمىر ئىسىم مەۋسۇلنىڭ ئىچىدىچۇ كېلىشىچۇ كېرەك. مانا بۇ يەردە جائەنىللەزى زەرەبتۇھۇ دېدۇق. مانا ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇل بولدى. زەرەبتۇ دېگەن ئۇنىڭ سىلىسى بولدى. شۇ زەرەبتۇ دېگەن ئاشۇ سىلىنىڭكى ئىچىدە جەزمەن مانا ئاشۇ نېمىگە يانىدىغان، ئاشۇ ئەللەزىگە يانىدىغان، يەنى ھۇ دەپ، مانا ئاشۇ ئەللەزىگە يانىدىغان بىر نېمە بولۇشى كېرەك؟ زېمىرچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ ئاشۇ زېمىر بولغاندىن كېيىن، زەرەبتۇھۇ دېگەن سىلىنىڭ ئىچىدە ھۇ دېگەن زېمىر بولغاندىن كېيىن، زەرەبتۇ دېگەن جۈملە يا، جۈملىنى ئىسىم باغلاش ئۈچۈن جەزمەن ئان باغلاپ تۇرغان ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇلغا يانىدىغان بىر زېمىر بولۇشى كېرەك. بۇ ۋاجىپ. بۇ ۋاجىپ بولىدۇ. بۇ بولمىسا قەتئىي بولمايدۇ. ئەمما لەپزىي چۈشۈپ كېتىدۇ، ئەمما لەپزىي چۈشۈپ كەتتى، تۆۋەندە كېلىدۇ. ئۇ چۈشۈپ كەتسە بار دەپ ھۆكۈم قىلىمىز. ئەمدى شۇ زېمىر، ئىسىم مەۋسۇل، مانا مۇزەككەر مۇپرەت بولسا نېمە دەيمىز ئۇنى؟ زەرەبتۇھۇ، ئەنە. ئەگەر مۇئەننەس بولسىچۇ، جائەتنىللەتى زەرەبتۇھا. تەسنىيە بولسىچۇ، جائەنىيەللەزەينى دېسەك، زەرەبتۇھۇما. ھۇما. ئەگەر مۇئەننەس بولسىچۇ، ئۇمۇ شۇنداق، جەمئىي بولسىچۇ، زەرەبتۇھۇم. جائەنىللەزىنە زەرەبتۇھۇم. مانا ھۇم دېگەن ئىسىم مەۋسۇل جەمئىي بولغاندىكىن بۇنى جەمئىي كەلتۈردۇق. ئەگەر جەمئىي مۇئەننەس بولسىچۇ، جائەتنىيەللەتى زەرەبتۇھۇننە دەپ مۇشۇنداق ھۇننە دەپ ئەللەتىگە لايىق بولغان، مانا لايىق دېگەن گەپ شۇ. ئاشۇنىڭغا لايىق بولغان، مەۋسۇلغا لايىق بولغان زېمىرنى ئۆز ئىچىگە ئالغان بىر سىلە نېمە ئۇ؟ لازىم. دەپچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى، خوش، ئۇ ئىسىم مەۋسۇلغۇ ماقۇل، مۇئەننەس، مۇزەككەر، مۇپرەت، جەمئىي، تەسنىيە بولسىغۇ، ئوچۇق ئاشكارا ئەنە، ئەللەزى، ئەللەزى، ئەللەتى، ئەللەزانى، ئەللەتانى، ئەللەزەينى، ئەل ئۇلا، ئەللەزىنە دەيدىغان بولدۇق. ئەمدى ئۇلا دەپ. بۇنىغۇ ئەنە ئۇقتۇق. ئەمما ئۇنىڭكى ئۇنداق ئەمەس، لەپزى ئۆزگەرمەيدىغان، مەنى ئۆزگەرىدىغان ئىسىم مەۋسۇل بار. ئۇ قاۋۇ؟ ما، مەن، ئەل. بۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ لەپزى ئۆزگەرمەيدۇ زادى. ئەمما بىز شۇ ۋاقىت ئۆزىدە تەسنىيەنى ئىرادە قىلماقچى بولساق، ئۇ چاغدا نېمە دەيمىز؟ جائەنى ما. نېمە؟ جائەنى، يەنى كەلدى ماڭا. ئانداق بىر كىشىكى نېمە قىلدىم ئۇنى؟ مەسىلەن، جائەنى ما قامە دەيمىز. يەنى ما زەرەبە دەيمىز. ئۇ چاغدا كەلدى ماڭا ئانداق بىر كىشىكى ئۇردى ئۇ كىشى. مانا، قامەنىڭ تەستىكى زېمىر ئەنە ماغا ياندى. بىز ھەم مانىڭ ئۆزىدە مۇپرەتنى ئىرادە قىلدۇق. شۇڭا نېمە دەپ كەلدۇق؟ قامە دەپ نېمە كەلتۈردۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇپرەت كەلتۈردۇق. ئەگەر مادىن مۇراد، ئۇ چاغدا كەلدى ماڭا ئىككى كىشىكى دېمەكچى بولساق، كۆڭلىمىزدە نېمە دەيمىز؟ جائەنى، جائەنى ما قاما. مانا ئانداق بىر كىشى تۇردى ئۇ ئىككى كىشى. دەپچۇ مۇنداق دەيمىز. جەمئىي بولسىچۇ؟ ما قامۇ دەيمىز. ئەمدى مۇئەننەس بولسىچۇ؟ ما قامەت. تەسنىيە بولسا مۇشۇنداق، جەمئىي بولسا نېمە دەيمىز ئۇنى؟ ما قۇمنە. دەپمۇچۇ، مۇشتاقچۇ دەيمىز. لەپزىيەت ئۆزگەرمەيدۇ، مەنىدە ئۆزگەرگەن دېگەندىكىن. چۈنكى ئۇنىڭكى مەنىسى بىز ئىسىم مەۋسۇلدىن يا تەسنىيە، يا جەمئىي، يا مۇئەننەس ئىرادە قىلغاندىكىن، ئۇنىڭغا يانىدىغان زېمىرنىمۇ شۇنىڭغا قارىتاچۇ دەيمىز سىلىنىڭ ئىچىدە. مەسىلەن، مەن قامە، مەن قامۇ، مەن قاما، مەن قامەت، مەن قامەتتا. مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. مەن قۇمنە دەپ بۇنداق دەيمىز. خوش، ئەمدى بۇ گەپكە ئاساسەن، جەزمەن ئىسىم مەۋسۇلنىڭ بىر سىلىسى بولغان بولدى. سىلىنىڭ ئىچىدە ئىسىم مەۋسۇلغا يانىدىغان بىر زېمىر بولغان بولدى. بۇنى ئۇقۇۋالدۇق. يەنى بۇنى ئۇقۇۋالدۇق. ئۇقۇۋالغاندىن كېيىن ئەمدى بۇ سىلى نېمە بولىدۇ؟ مۇپرەت ئىسىم بولامدۇ، جۈملە بولامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە كېلىدۇ. جۈملىدۇر ياكى جۈملىنىڭ ئوخشىشى بولىدۇ. ئانداق بىر نېمە ۋەسىل قىلىنىدۇ نەرسىنى. يەنى ئەللەزىدىن، ئىسىم مەۋسۇلدىن كەلگەن سىلىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئوچۇق ئاشكارا جۈملە بولىدۇ. نېمە بولىدۇ؟ جۈملە بولىدۇ، يەنى جائەللەزى قامە دېسەك، مانا جائەللەزى قامە دېدۇقما؟ كەلدى ماڭا ئانداق بىر كىشى تۇردى دېگەن گەپ. ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇل، قامە ئۇنىڭ سىلىسى. قامە دېگەن ئىسىم سىلى بولغاندىكىن بۇ جۈملە. چۈنكى قامىنىڭكى تەھتىدە، قامە بىر پېئىل، ئۇنىڭكى تەھتىدە بىر زېمىر بار. ئەللەزى يانىغا بۇ زېمىر پائىل بولدى، پېئىل پائىل بىر نېمە بولدى، بۇ چاغنىڭ ئۆزىدە جۈملە بولدى. يەنى مۇشتاقچۇ بولىدۇ، ئوچۇق. يەنى بۇ جۈملە بولىدۇ. ياكى بولمايدۇ، جۈملىنىڭكى شىبھىسى بولىدۇ. ئەينەن جۈملە ئەمەس، جۈملىگە ئوخشايدىغان. جۈملىگە ئوخشايدىغان دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ سىلىنىڭ ئۆزى زەرپ بولىدۇ ياكى مەجرۇر بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىشچۇ بولىدۇ دېدى. مەسىلەن، كەمەن ئىندى ئەللەزى ئىبنۇھۇ كۇپىل دەپتۇ. بۇ ئىككىنچى مىسال. مانا بۇ يەردە ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇل بولدى. ئىبنۇھۇ كۇپىل دېگەن نېمە بولدى؟ مانا جۈملە بولدى. مانا مۇشتاق سىل بولىدۇ. مانا جۈملە بولۇپ، بۇ سىلنىڭ ئۆزى ھۇ دېگەن زېمىر بولدى، ئەللەزىگە يانغان. مانا بۇ جۈملە بولدىكى، بۇنىڭدا نېمە بار؟ مانا مۇبتىدا خەبەر بار. ئىبنۇھۇ دېگەن مۇزاپ مۇبتىدا، كۇپىل دېگەن ئۇنىڭ خەبىرى بولدى. ئاندىن كېيىن مۇشتاق جۈملە بولىدۇ. مانا ئوچۇق ئاشكارا. ياكى بولمايدۇ، جۈملىنىڭكى ئوخشىشى بولىدۇ. جۈملىنىڭكى ئەينى ئوخشاش جۈملە ئەمەس، ئەمما ئۇنىڭكى ھېلىقى تەقدىر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقەددەر قىلىپ جۈملە دەيمىز. بۇ يا زەرپ بولىدۇ، ياكى ھەرپ مەجرۇر بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىكى جۈملىگە ئوخشايدۇ دەيمىز. چۈنكى مانا ما مىسالدا مەن ئىندى دېگەن گەپ نېمە؟ مەن دېگەن ئىسىم مەۋسۇل. ئانداق بىر كىشىكى مېنىڭ قېشىمدا ئىدى دېگەن گەپ بولدى. ئاندىن كېيىن مەن دېگەن ئىسىم مەۋسۇل بولدى، ئىندى دېگەن ئۇنىڭكى نېمىسى بولغان بولدى؟ زەرپ بولغان بولدى، سىلىسى بولغان بولدى. سىلىسى بولغاندىن كېيىن بۇ يەردە ئىندى دېگەن گەپنىڭ ئۆزى جۈملە دېمەي، جۈملىنىڭ شۈبھىسى دەيمىز. چۈنكى مەن ئىندى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ئىندى دېگەن سىلى بولسىمۇ، لېكىن بۇ سىلىنىڭ ئۆزىدە بىر تەرەپتىن ئەمما ئاغزىدىن تەلەپپۇز چىقىشتا مۇپرەتتەك بولىدۇ. لېكىن مەنىسىنىڭكى ئۆزى نېمە؟ مۇپرەت قاراپ، ئۇچا جۈملە دېگىلى بولمايدۇ. ئەمما مەنىسى قاراپ بۇ نېمە؟ بۇ يالغۇز كەلىمە ئەمەس. چۈنكى ئىندىنىڭكى بېشىدا بىر نېمە، مۇقەددەر بولغان بىر نەرسە بار. مانا بىز ئوقۇدۇق. زەرپنىڭكى ئالدىدا مۇتلەقا مۇقەددەر بولغان بىر نەرسە بولىدۇ. مەسىلەن، ھىدايە نەھۋىدە ئوقۇدۇق. يا ئىستەقەررە، يا كائىنۇن، ياكى نېمە دەپ. ئانداق بولغاندىكىن ئىندىنىڭكى ئالدىدا بۇ يەردە نېمە؟ ئانداق بىر كىشىكى كائىنۇن. يەنى ئانداق بىر كىشىكى بولغۇچى ئىدى، ئۇ كىشى مېنىڭ قېشىمدا دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مەن بىلەن ئىندىنىڭكى ئارىلىقى ئىندى دېگەن زەرپ بولىدۇ. زەرپ دېگەن بىر مۇتەئەللىققە چېتىقلىق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ئالدىدا مۇتەئەللىق مەھزۇپ. ياكى مەن ئىستەقەررە ئىندى، ياكى مەن كائىنۇن ئىندى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەنىدە ما بولغان شۇڭا جۈملىگە ئوخشاپ قالدى چۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن مانا مەن دېگەن ئىسىم مەۋسۇلدا ئۇنىڭكى كەينىدىكى ئىندە ئۇنىڭكى زەرپ بولدى، يەنى جۈملىگە ئوخشايدىغان. مانا مۇشۇنداق نەرسىچۇ بولىدۇ. يەنى سىلە ئىككى خىل بولىدۇ. بىرسى ئوپئوچۇق جۈملە، يەنە بىرسى جۈملىگە ئوخشايدىغان شىبھى جۈملىكى، يەنى زەرپ، مەجرۇر ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى جۈملىگە ئوخشايدىغان، نېمە دەيمىز ئۇنى؟ جۈملە دەيمىز. مانا مۇشۇنداق نەرسىچۇ بولىدۇ. سىز بۇنى نېمە قىلىڭ، بۇنى ئوقۇپچۇ قىلىڭ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى گەپكە ئاساسەن، مۇشۇ ئىسىم مەۋسۇلنىڭكى ئاشۇ سىلىسى يا نېمە بولىدىكەن؟ جۈملە بولىدىكەن ياكى جۈملىگە ئوخشايدىغان بولىدىكەن. بىز ئەمدى يۇقىرىدا ئىسىم مەۋسۇلنىڭكى ئۆزى نېمە دېدۇق؟ ئەللەزى، ئەللەتى، ئۇنىڭكى جەمئىيسى، مۇپرىدى، ھەممىسى دېدۇق. ئۇنىڭدىكى ما، مەن، چۇ دېدۇق. ھەم ئەلما دېدۇق. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئىچىدىكى ئاشۇ ئەللەتى، ئەللەزىدىن تارتىپ ما، مەن دېگەن كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا ھەممىسىنىڭكى سىلىسى مۇشتاقچۇ كېلىدۇ. ئەمما ئەلگە كەلدۇق. ئەل ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل بولغاندىكىن بۇنىڭكى سىلىسىمۇ جۈملە بولامدۇ، نېمە بولىدۇ دەيدۇ ئەمدى. دېسە ئەمدى مۇشۇنى كەلدۇق. بىر سۈپەتكە ئوپئوچۇق سۈپەت. ئەمدى ئوچۇق ئاشكارا سۈپەت نېمە؟ بىزنىڭ نەھۋىي ئۆلىمالارنىڭ ئىستىلاھىدا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببە. مانا مۇشۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ سۈپەت دەيدۇ. ئوچۇق ئاشكارا سۈپەت دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئوچۇق ئاشكارا بىلىنىپ تۇرغان سۈپەت ئەل دېگەن ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى بولىدۇ. بۇنى ئوقۇپ قويۇڭ. ئەمما قالغانلىرىنىڭچۇ، ئۇ نېمە بولمايدۇ، ئۇ بولمايدۇ، يەنى جۈملە بولىدۇ، يا جۈملە ئوخشىشى بولىدۇ. ما ئىسىم مەۋسۇلنىڭ ئىچىدىكى ئەل دېگەن ئىسىمنىڭكى سىلىسى ئوچۇق ئاشكارا يا ئىسىم پائىل، يا ئىسىم مەپئۇل، يا سۈپىتى مۇشەببەچۇ بولىدۇ. سىز بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، جانى زارىبۇن زەيدەن دەپ دەيمىز. كەلدى ماڭا ئانداق بىر كىشىگە ئۇرغۇچى ئىدى ئۇ كىشى زەيدنى. مانا، ئەززارىبۇ زەيدەن دېگەن بۇ نېمە؟ مانا بۇ ئىسىم مەۋسۇل. ئەززارىبۇدىكى ئېلىپلام ئىسىم مەۋسۇل بولىدۇ. ئىسىم مەۋسۇل بولغاندىن كېيىن ئەززارىبۇن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سىلە بولغان بولىدۇ. سىلىنىڭكى تەھتىدىكى زېمىر، شۇ زېمىر بولۇشى كېرەك دېدۇق. ئەللىگە باغلايدىغان بىر زېمىر بار. ئۇ زارىبۇننىڭ تەھتىدىكى بىر زېمىر، بۇ زېمىر نېمە يانىدۇ؟ ئەل يانىدۇ. زەيدەن دېگەن ئۇنىڭ نېمىسى؟ مەپئۇلى. تەھتىدىكى زېمىر نېمە؟ ئۇ ئىسىم، زارىبۇننىڭكى نېمىسى ئۇ؟ پائىلى. شۇڭا مەنە ئېيتىشتا، كەلدى ئانداق بىر كىشىگە ئۇرغۇچى ئىدى ئۇ كىشى، شۇڭا ئۇ دەپ، زارىبۇننىڭ تەھتىدىكى زېمىرىنى دەپ، زەيدنى دەپ كونا مەنە، كونا ئۇسۇل بويىچە مۇشتاقچۇ مەنىچۇ ئېيتىمىز. يېڭى ئۇسۇل بويىچە شۇ، مېنى قېشىمغا زەيدنى ئۇرغان ئادەم كېپتۇ دەيمىز ئەمدى. مۇنداق. ۋە كەۋنۇھا بىمۇرەبىل ئەفئالى قەل. ئەمدى سۈپىتى مۇشەببە، نېمە، مۇشۇ سۈپەت، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، نېمە بولىدىغان بولدى؟ سۈپىتى مۇشەببە بولغان بولدى. ئەمدى پېئىل مۇزارىنىڭكى ئۆزىنى يەنە بىر مەنە دەيمىز. پېئىل مۇزارى دېگەن ئوخشىغان نېمە؟ ئوخشاپ قالغان پېئىل. نېمە ئوخشاپ قالغان؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلغا ئوخشاپ قالغان ھەرپتە، مەنىدە. شۇڭا بۇ پېئىل مۇزارى، پېئىل مۇزارى دەيمىز، دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن پېئىل مۇزارىنىڭكى ئۆزى ھەم ئىسىم مۇئرەب بولدى. سۈپىتى مۇشەببەمۇ ئىسىم مۇئرەب. ئۇنداق بولغاندىكىن پېئىل مۇزارىنىڭ ئۆزى شۇنىڭكى بېشىغا ئېلىپلام كىرىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پېئىل مۇزارىمۇ، يەنى ئىسىم، نېمە بولامدۇ؟ سىلە بولامدۇ؟ بولمامدۇ دېسە، مانا دەيدىكى، شۇ سىلىنىڭكى بولۇشى مۇئرەبۇل ئەپئال. يەنى پېئىللەرنىڭكى مۇئرەب بولغان پېئىل مۇزارى بولۇشى ئاز بولدى بۇ بولۇش. ناھايىتى ئەرەب تىلىدا نېمە كېلىدۇ؟ ئازچۇ كېلىدۇ. نېمە دەپ؟ ئەل يەزرىبۇ زەيدەن دەپچۇ مۇشتاق كەلگەن گەپكەن. يەنى ئانداق بىر كىشىكى ئۇردى ئۇ كىشى زەيدنى. مەسىلەن، جاء، جاءنى ئەللەزى يەزرىبۇ زەيدەن. ئەسلى ئەللەزى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ ئەل يەزرىبۇ زەيدەن دېگەن گەپ. ئەسلىدە پېئىلنىڭ ئۆزىگە ئېلىپلام كىرمەيدۇ ئەسلى. بۇ ئېلىپلامنىڭكى بۇ ھەرپ ئەمەس، بۇ ئىسىم مەۋسۇلغا ئىسىم بولدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ پېئىلغا ھەرپنىڭكى كىرىشى بولمايدۇ، مانا چۈشىنىۋېلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق كېلىش، ھازىر مەن ئۆزۈم بىر مىسال كۆرسەتتىم. بۇنداق كېلىش ئەرەب تىلىدا ناھايىتى ئاز، ئەسلى كەلمەسلىك. بۇنداقچۇ كەلمەسلىك دەيدۇ. ئەمدى بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۇقۇۋېلىش كېرەك. بۇنداق شېئىر، بۇنداق ئېلىپلامنىڭكى ئۆزى پېئىل مۇزارى بولغان مۇئرەبنىڭكى بېشىغا ئاشۇنداق ئىسىم مەۋسۇل بولۇپ، ئاشۇنداق كېلىشنىڭكى ئۆزى شېئىرلەردە كېلىدۇ. شېئىرنىڭكى ئۆزىگە ھېلىقى شائىر. چۈنكى ئەمما ئەرەب تىلىنىڭكى قائىدىسىنى بەلگىلەيدىغان ئادەم نېمە؟ ئەدەبىياتچىدىن ئىبارەت بولغان ئاشۇنداق شائىرلار بەلگىلەيدۇ. بۇنداقچۇ نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېلىپ قالغان ئىش بار، بۇ ئاز. ئەمما نورمال مۇنداق بىر گەپنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلمايدۇ، ئۇ كەلمەيدۇ دەيدۇ ئەمدى. ئەييۇن كەما. ئەييۇن ماغا ئوخشاشتۇر. ئەمدى بىز ئەمدى يۇقىرىدا مانا ئىسىم مەۋسۇل، مانا قانچە قىسىم بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى بولغان، مانا سىلى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا توختالدۇق. توختالغاندىن كېيىن ئەمدى يۇقىرىسىغا ئوخشىمايدىغان يەنە بىر ئىسىم مەۋسۇل بار. ئۇ قاۋۇ؟ ئەييۇن. ئەييۇن. ئۇ ماغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمدى بۇنىڭكى ئىسىم مەۋسۇل بولۇشىنىڭكى كۆپىنچە ئەسلى ئەييۇن دېگەن ئىستىپھام. ئىستىپھام بولىدۇ. ئەييۇن دېگەن نېمە؟ قانداق دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇ ئەسلى مەنىسى بۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىسىم مەۋسۇل بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ يەردە ئايرىم مۇنداق كەلتۈرۈش شۇ. ئەگەر ئەييۇن ئىسىم مەۋسۇل بولۇپ قالسا، بۇ ئەييۇن يۇقىرىدا بىز بىلگەن ئىسىم مەۋسۇلدىن ئىبارەت بولغان ماغا ئوخشايدۇ. ماغا ئوخشايدۇ دېگەن گەپ ئەمدى. مانا يۇقىرىدا نېمە دېگەنتۇق؟ مۇپرەت مۇزەككەر، مۇئەننەس جەمئىي. ھەممىسىگە ما دەپ ئىشلىتىمىز. مۇنداقچۇ ئۆزگەرمەيدۇ، مەبنى شۇنىڭ ئۈستىگە دېدۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەييۇننىڭكى ئىسىم مەۋسۇل كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ماغا ئوخشاش، مۇزەككەر بولسۇن، مۇئەننەس بولسۇن، جەمئىي، تەسنىيە، مانا بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇچۇ ئۆزگەرمەيدۇ، ماغا ئوخشاش. ھەم ھەر ئىككىلىسىگىكى، يەنى نېمە ئۈچۈن؟ ئاقىل ۋە غەيرىي ئاقىلغا، قانداقكى مانىڭكى ئۆزىنى، مانا ئاقىل ۋە غەيرىي ئاقىلغا ئىشلەتكەندەك، مانا ئەييۇننىڭ ئۆزىنىمۇ شۇنداق نېمە قىلىپ قالىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىشلىتىپچۇ قالىمىز دەيدۇ. مەسىلەن، ئەييۇھۇم ھۇۋە قائىمۇن. ئۇلارنىڭكى قايسىكى، ئۇ قايسى ئۆرە تۇرغۇچىدۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەشەدە ئەييۇن دېگەن ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل بولغاندىكىن ھۇم قائىمۇن دېگەن ئۇنىڭ سىلىسى بولدى ئەنە. بىز ئەمدى ئۇ يەردە مۇزەككەرنى ئىرادە قىلغاندىكىن ئۇ چاغدا ھۇ دەپ دېدۇق. ئەگەر مۇئەننەس ئىرادە قىلساق نېمە دەيمىز؟ ھىيە قائىمەتۇن دەيمىز. ئەگەر تەسنىيەنى ئىرادە قىلماقچى بولساقچۇ، ھۇما قائىمانى. جەمئىينى ئىرادە قىلماقچى بولساقچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەييۇھۇم دېگەن ئەيدە ئۆزگەرمەيدۇ. ئۇنىڭكى جەمئىيسى ھۇم قائىمۇنە ياكى ھۇننە قائىماتۇن دەپ مۇشتاقچۇ كەلدىغان گەپ. ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئەييۇن ئۆزگەرمەيدۇ. ئەمما زىمىرنىڭكى ئۆزى مەنىدە تەسنىيە جەمئىي بولغاندىكىن شۇنىڭغا قاراپ مەنىنى بىردەم تەسنىيە، بىردەم جەمئىيچۇ مۇشتاقچۇ كەلتۈرىمىز. مانا مۇشتاقچۇ بولىدۇ. خوش، ئەمدى ماغا ئوخشاش بولغاندىكىن مەبنىي بولىدۇ دېمەكچى. ئەمدى يەنە بىر تەرەپتىن ئەييۇننىڭ ئۆزى مۇئرەبمۇچۇ بولىدۇ. ئەمدى دەيدىكى، ئېراب بېرىلدى شۇ ئەييۇنغا، مادامىكى ئىزاپچۇ قىلىنمىسا. ئىزاپ قىلىنمىسا. نېمە قىلىندى؟ ئېرابچۇ بېرىلدى. ئەمدى ئەييۇننىڭكى مەبنىي بولۇشى ئىزاپ بولماسلىقچۇ، نېمە قىلىش كېرەك؟ مانا ئىزاپچۇ بولۇش كېرەك. يەنى ئەييۇن، مانا ئىسىم مۇئرەب بولۇشى جەزمەن ئەييۇن مۇزاپ، مەسىلەن، ھۇ دەپ كەلدى، ئەييۇھۇم دەپ. مانا مۇشۇنداق ۋاقىتتىكى ئۆزىدە ئاندىكى ئىسىم مەۋسۇل بولۇپ مەبنىيچۇ بولىدۇ. ئەگەر ئىزاپ قىلىنمىسا، ئۇ چاغدا مۇئرەب بولۇپ كېتىدۇ. ئىزاپ بولۇپ مۇئرەب كېتىپ، ئەييەن، ئەييۇن، ئەييىن، ئەييەن دەپ يۇقىرىقى كەلگەن ئامىلنىڭكى مۇقتەزاسى بويىچە زىر زىبەر پەشچۇ بولىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، مانا شۇ ئەييۇننىڭكى سىلىسىنىڭكى سەدرى بىر زىمىر بولۇپ، ئۇ نېمە قىلمىسا، چۈشمىسە. زىمىر بولۇپ چۈشمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېرابچۇ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا بېرىمىز. مانا، ئۇنىڭكى سىلىسىنىڭكى، سىلىنىڭكى، سىلى بولىدۇ، سىلىنىڭ بېشىدا ئاش ئەييۇنغا زىمىر بولىدۇ. ئىسىم مەۋسۇل يانىدىغان. بىر زېمىر بولۇپ، ئۇ چاغدا چۈشمىسە دېدى. چۈشمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھەزىپ بولمىسا، بار بولسا، ئۇ چاغدا مۇئرەب بولىدۇ. ئەگەر ئۇ زېمىر چۈشۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەييۇھۇم ئەشەددۇ دېگەن، مانا ئاشۇ ئايەتكە ئاساسەن، نېمە دېدۇق؟ ھېلىقى ئەييۇھۇم ئەشەددۇ ئەلە رەھمان ئىتىيەن دېدۇق. ئەييۇھۇم ئەشەددۇ ئەلە رەھمان ئىتىيەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەييۇھۇم دېگەن گەپنىڭكى ئۆزى ئەي دېگەن ئىسىم مەۋسۇل بولۇپ، مانا ئەييۇھۇم ئەشەددۇ ئەلە رەھمە دېگەندە ھۇۋە دېگەن گەپ. ئەشەددۇ ھۇۋە دېگەن گەپ نېمە بولۇپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. چۈشۈپ كەتكەندىن كېيىن شۇ ئۇ مەبنىي بولدى. ئەگەر ئەشەددۇنىڭكى بېشىغا ھۇۋە دېگەن سىلىنىڭكى زېمىرى، ئەنە ئەييۇغا يانىدىغان زېمىر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا مۇئرەبچۇ بولىدۇ. بولمىسا نېمە بولىدۇ؟ مەبنىيچۇ بولىدۇ دەيدۇ. بىر مەبنىي بولۇشتىكى نېمىسى باركەن؟ شەرتى باركەن. ئۇ شەرت قاۋۇ ئىكەن، بىر نەرسە مۇزاپ بولماسلىق. ئەگەر مۇئرەب بولۇشى شەرتى باركەن دەيدۇ. ئۇ مۇئرەب بولۇشتىكى شەرتى مانا نېمە بولۇشكەن؟ مۇزاپ بولماسلىق. ئەييۇن، ئەييەن، ئەييىن دەپ، شۇ ھۇمغا ئىزاپ قىلىنمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زېمىرنىڭكى نېمە قىلىشى؟ چۈشۈپ كەتمەسلىكى. زېمىر كەلسە سىلىسىنىڭ بېشىدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەئەيتۇ ئەييەن ۋە قائىمۇن ۋە مەرەرتۇ بىئەييىن دەپ ئاشتاق نېمە قىلىدىغان گەپ؟ كېلىدىغان گەپ. ئەگەر ئۇ نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، نېمە بوپتۇ ئۇ؟ مانا ئىزاپەت بوپتۇ. ئىزاپەت بولسا مۇئرەب بولىدىغان گەپ. زېمىر چۈشۈپ كەتمىسە، ئۇ نېمە بولىدۇ؟ نېمە؟ مەبنىي بولىدىغان گەپ. زېمىر چۈشۈپ كەتسە، ئۇ چاغدىچۇ مەبنىيچۇ بولىدىغان گەپ. مانا بۇ ئەييۇن ماغا ئوخشاشنىڭكى شەرتىچۇ بار ئىسىم مەۋسۇل بولۇشنىڭكى ئىشلىتىش جەھەتتە دەيدۇ ئەمدى. ۋە بەزۇھۇم ئەئرەبە مۇتلەقەن. بۇ ئەرەبلەرنىڭ بەزىسى ئىراب بەردى، بۇ بەز، ئەييۇنغا مۇتلەقا. ما مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئەييۇنغا مۇئرەب بولۇشى شەرت قويدى. ئىككى شەرت. بىرسى مۇزاپ بولماسلىق، يەنە بىرسى زېمىرنىڭ چۈشۈپ كەتمەسلىكى. بەزى ئەرەبلەر دەيدۇ، بەزى ئالىملار، ياق، ئۇ بىزگە شەرت يوق. قانداق ۋاقىت بولۇشىدىن قەتئىينەزەر، بىز ئەييۇنغا نېمە بېرىمىز؟ مانا ئىرابچۇ بېرىمىز. مەسىلەن، جانى ئەييۇھۇم ۋە قائىمۇن. جانى رەئەيتۇ ئەييەھۇم. مانا ئەييەھۇم دەپ زىبەر ئوقۇيمىز. ۋە مەرەرتۇ بىئەييىھىم ۋە قائىمۇن دەپ، مانا مۇشۇنداق نېمە ئوقۇيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقىرىقى ئامىل نېمىنى تەقەززا قىلسا، ئۇ چاغدا ئەييۇنىمىز مەبنىي بولمايدۇ، مۇئرەبچۇ بولىدۇ. بۇنى شەرت قويمايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئەييۇنغا يانىدىغان زېمىرنىڭكى ئۆزى چۈشۈپ كېتىش ۋە چۈشۈپ كەتمەس. يەنى سىلىنىڭكى، يا، بۇ مەۋسۇلغا يانىدىغان زېمىرنىڭ چۈشۈپ كېتىش، چۈشۈپ كەتمەس ئۈستىدە توختالدۇق. ئەمدى مۇشۇ چۈشۈپ كېتىشتە، يەنى مۇشۇ سىلىنىڭ ئىچىدىكى مەۋسۇلغا يانىدىغان زېمىرنىڭكى ئۆزىنىڭ چۈشۈپ كېتىشتە، ئەييەنگە ئەييۇننىڭكى غەيرى بولغان ئىسىم مەۋسۇل نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. مانا ئەييەننىڭ غەيرى بولغان ئىسىم مەۋسۇل نېمە؟ ئەللەزى، ئەللەتى، ما، مەن دېگەن مۇشۇ ئىسىم مەۋسۇللار بولاتتى. بۇ ئىسىم مەۋسۇلغا نېمە لازىم كەلدى؟ سىلە لازىم كەلدى. سىلە لازىم كەلگەندىن كېيىن ئۇ سىلىنىڭ ئىچىدە جەزمەن مەۋسۇل يەنە بىر زېمىر بولاتتى. مۇشۇ زېمىرنىڭ ئۆزىمۇ چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار. قانداقكى ئەييۇندىن نېمە قىلىپ كېتىدۇ؟ ئەنە چۈشۈپ كېتىدۇ. بۇنىڭدىن نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. ئۇ شەرت قاۋۇ. ئۇ شەرت قاۋۇ. ئۇ سىلىنىڭ ئىچىدە مەۋسۇلغا يانىدىغان زېمىرنىڭ چۈشۈپ كېتىشى ئۇ قاۋۇ. ئەگەر ئۇزارتىلسا سىلىنى. يەنى ئىسىم مەۋسۇلدا كەلگەن سىلە بەك ئۇزىراپ كېتىپتۇ. ئۇزىراپ، ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش مەۋسۇلغا يانىدىغان زېمىر نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، زېمىرگە يانىدىغان زېمىرنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇزىرىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇزارتىلسا، زېمىر چۈشۈپ كېتىدۇ. يەنى ئۇزۇن بولۇپ كېتىپتۇ. ئەمما ئۇزۇن بولماي، قىسقا بولسا، مەسىلەن، نېمىدەك؟ جانىللەزى ھۇۋە قائىمۇن. ئەللەزى ھۇۋە قائىمۇن. ھۇۋە قائىمۇن دېگەن قىسقا يەنى. نېمە؟ سىلىسىنىڭ ئۆزى قىسقا. قىسقا بولغاندىن كېيىن، جانىللەزى قامە دېسەك بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ توغرا ئەمەس. ئەمما جانىللەزى قىسقا بولغاندىن كېيىن، ئەمما ئۇزۇن بوپتۇ. مەسىلەن، جانىللەزى، ئەللەزى دەپ مۇشتاق دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا يانىدىغان زېمىرنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ مانا چۈشۈپچۇ كېتىدىغان ئىشچۇ بار. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. ۋە ئەگەر ئۇزارتىلمىسا، مانا ئۇ نېمە؟ سىلە. ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى بولغان ئۇ سىلىنىڭ ئۆزى ئۇزۇن بولماپتۇ. قىسقا بوپتۇ، مانا ھازىر دېگىنىمىزدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋېتىش. نېمىنى؟ سىلىنىڭكى ئىچىدىكى زېمىرنى چۈشۈرۈۋېتىش ئازدۇر دەيدۇ. ناھايىتى ئاز كەلدى، ئاز كەلمەيدۇ دەيدۇ. بۇ بىر گەپ، نېمە قىلدى؟ تۈگىدى. ۋە ئۇ نېمىدىلەر، بۇ ئەرەبلەر شۇنىڭغىكى ئۈزۈۋېتىلغاي ئۇ نېمىنى، زېمىرنى. ئەي يۇختەزەل دېگەن گەپ، ئۈزۈۋېتىلغاي دېگەن گەپ، يەنى چۈشۈرۈۋېتىلغاي دېگەن گەپ. ئۇ نېمىدى، بۇ ئەرەبلەر شۇكى چۈشۈرۈلگەن شۇ سىلىنىڭ ئىچىدىكى مەۋسۇل بولغان زېمىرنى چۈشۈرۈۋالسا قەتئىي بولمايدۇ دەپ. ئۇ نېمىدى؟ نېمە بولغان چاغنىڭ ئۆزىدە ھەم ئەگەر ياراپ قالسا قالغىنى بىر ۋەسلى ئۈچۈنكى كامىل قىلغۇچى ئىدى ۋەسلى. يەنى ئاشۇ زېمىردىن باشقا بىر قېلىپ قالغان سىلى بار. شۇ سىلىنىڭ ئۆزى ئاشۇ ھېلىقى بىر سىلى بولۇشقا، كامىللەيدىغان سىلى بولۇشقا يارىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىرنى چۈشۈرۈۋالساق قەتئىي بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ، دەپ، مانا بۇ نەھۋىي ئالىملىرىمىزنىڭ ئۆزى مۇشتاق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ سىلىنىڭكى ئاشۇ بېشىدىكى زېمىرنىڭكى ئۆزىنى، يەنى سىلىدىكى زېمىرنىڭ ئۆزىنى چۈشۈرۈۋېتىش شەرتى. مانا ئاشۇ شۇ سىلىدىكى كەلگەن يەنە بىر سىلىنىڭ ئۆزى، سىلىگىچۇ يارىماسلىقى كېرەك. يارىمىسا ئاندىكىچۇ بولىدۇ. ئەگەر ياراپ قالسا ئاندىكى ئۇ زېمىرنىڭ ئۆزى چۈشسە، مانا نېمە قىلىدۇ؟ بولىدۇ. مەسىلەن، جاءەللەزى ۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دەپتۇ. كەلدى ئاندا بىر كىشىگە، ئۇ كىشى ئۇنىڭكى ئاتىسى مۇنتەلىق ئىدى، دەپتۇ. مۇشۇ يەردە ئەللەزى دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل. ۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېگەن نېمە بۇ؟ ۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېگەن ئۇنىڭكى سىلىسى. سىلى بولغاندىن كېيىن، مانا ۋە ئەبۇھۇ مۇنتەلىق سىلى بولۇپ، ئۇنىڭكى باش تەرىپى زېمىرنىڭكى ئۆزى مانا جاءەللەزى ۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دەيمىز. ياكى بولمايدۇ، ئۇنى مانا بۇ يەردە ئۇزىراپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىكى كېيىنكى زېمىرنىڭ ئۆزى يەنە سىلى بولۇشقا يارىغاندىن كېيىن، يەنى سىلى بولۇپ زېمىر بولۇشقا يارايدۇ. چۈنكى ئەبۇھۇ، جاءەللەزى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئەبۇھۇنىڭكى ئىچىدە يەنە ئەللەزى يارىغان بىر نېمە بار؟ زېمىر بار. بۇنىڭغا نېمە قىلدى؟ يارىدى. يارىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جاءەللەزى ھۇۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېسەك ياخشى. ئەگەر ئاۋۇ ئەبۇھۇنىڭكى قېلىپ قالغان نەرسىنىڭ ئۆزىدە يەنە ئەللەزى يارىغان زېمىر بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇنى چۈشۈرۈۋېتىپ، جاءەللەزى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېسەك نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. يا، مانىدا، يەنى، بۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى، جاءەللەزى ھۇۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىكەن؟ ۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇن دەپ، ھۇ دېگەن گەپنى چۈشۈرۈۋېتىشكە بولمايدىكەن. بۇ يەردە بولىدىكەن دەپتۇق. بۇ بولمايدىكەن. نېمىشقا؟ چۈنكى ۋە ئەبۇھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى چۈشۈرۈۋاتساق، ئۇنىڭكى كەينىدىكى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئەنە، بۇ ئەرەبلەر ئۇنىمىدى دېدى يا، ئۇنىمىغاندىكىن چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ دېگەندىكىن، ئۇ چاغدا ھۇۋەنى چۈشۈرۈۋېتىپ، ئەبۇھۇ مۇنتەلىققا كەلگەن ئەبۇ دېگەن زېمىرنىڭ ئۆزى ئەللەزىگە يانىدۇ. يانغاندىكىن، بۇ يەردە بىزگە بىلدۈردىكى، ما ئەبۇھۇ دېگەن ئاشۇ سىلىنىڭكى سەدرىدىن يانغان زېمىر بولغان، زېمىر چۈشۈپ كەتتى دېگەن بىلدۈرمەيدۇ. بىلدۈرمىگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرنى جاءەللەزى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېسەكچۇ بولمايدىكەن. ئەگەر ئۇنىڭكى ئۇزىراپ كېتىپ، ئۇنىڭكى سىلىسى ناھايىتى نېمە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىرنىڭكى ئۆزى بۇ يەردە يوق. ئاندىن كېيىن بۇ يەردە زېمىرنىڭكى سەدرى، زېمىر چۈشۈپ كەتتى دېگەن ئۇقتۇرمايدىغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ھەم بىلدۈرەلمەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بىلدۈرىدىغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنى چۈشۈرۈۋاتساقچۇ بولىدۇ. ئەمما ئەبۇ مۇنتەلىقۇن دەپ، مانا مۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئەبۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ھۇۋەنىڭ چۈشۈپ كېتىشىنى ئۇنداق بىلدۈرمەيدۇ. ئۇ چاغ نېمە قىلمايدۇ؟ بىلدۈرمەيدۇ. نېمىشقا؟ ئەبۇھۇ دېگەندىكى، سىلى بولغاندىكى ئۇنىڭ تەھتىدىكى زېمىر، مانا ئەللەزىگە يانغان زېمىر بار. ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئەبۇھۇ مۇنتەلىقنىڭ بېشىدا ھۇۋە دېگەن بىر زېمىر چۈشۈپ كەتتى دېگەندە ھېچقانداق ئادەم يادىغا كەچمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق دېيىش، يەنى جاءەللەزى ھۇۋە ئەبۇھۇ مۇنتەلىقۇندا، جاءەللەزى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دېيىش قەتئىيچۇ دۇرۇس ئەمەس. بۇنى ئۇنىمىدى دەيدۇ. ئەگەر شۇ ئالدىدىكى ئاشۇ زېمىرنى چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزىنى بىز چۈشۈرۈۋاتساق، ئاندىن كېيىن ئۇنىڭدىكى كەلگەن جۈملىنىڭ ئۆزى، ما يەردە جۈملىنىڭ ئۆزى چۈشۈپ كەتتى دېگەننى بىلدۈرگەن بولسا، ئاندىن كېيىن ئۇ يەردە زېمىرنى چۈشۈپ كەتسە، ئۇ چۈشۈپ كەتتى لەپزىمىز مەنىدە بار دېسەك، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ۋەل ھەزفۇ ئىندەھۇم كەسىرۇن مۇنجەلى. ۋە ھەزىپ، يەنى زېمىرنى چۈشۈرۈۋېتىش، ئۇ ئەرەبلەرنىڭكى نەزىدە جىقتۇر، ئېچىلىپ كەتكۈچىدۇر. يەنى ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسىنىڭ ئىچىدە زېمىرنى چۈشۈرۈۋاتىدىغان، يەنى ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇل يانغان زېمىرنى چۈشۈرۈۋاتىدىغان ئىشلار ناھايىتى كەڭ دەيدۇ ئەرەبچىدە. ئەرەبلەرنىڭكى گېپىدە. ھەمىشە بولۇشچۇ ئەمەس دەيدۇ. قانداق چاغدا دېسە، پى ئايدىن. ئانىڭغا مۇتەئەللىق. ناھايىتى كۆپتۇر، قانداق ۋاقىتتا؟ بىر زېمىردىكى مۇتتەسىل ئىدى ئۇ زېمىر. يەنى ئاشۇ زېمىر مۇنپەسىل بولماپتۇ، زېمىر مۇتتەسىل بولۇپ بىر پېئىل يا ئىسىمغا تۇتىشىپ كېتىپتۇ. يەنە بىر شەرت، ئەگەر مەنسۇپ بولسا ئۇ زېمىر. زېمىرنىڭ ئۆزى، سىلىنىڭ ئىچىدە مەنسۇپ بولۇپ كېتىپتۇ. مەنسۇپ بولۇپ كېلىپ، ئۇ زېمىر مۇتتەسىل بولۇپ كېتىپتۇ. شۇنداق ۋاقىتتا بۇنداق زېمىرنىڭكى ئۆزىنى مانا ئەرەب تىلىنىڭكى كالامىدا ناھايىتى جىق دەيدۇ. مەسىلەن، مەنسۇپ بولۇشى پېئىل بىلەن بوپتۇ ياكى سۈپەت بىلەن بوپتۇ. مانا پېئىل ياكى سۈپەت بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى كەينىدە كەلگەن ئاشۇ زېمىر بار، مەنسۇپ بولۇپ كەلگەن زېمىر. بۇ زېمىرنىڭكى ئۆزىنى ئەھلى نەزىرگە يانىدۇ. بۇنداق بىر زېمىرنى چۈشۈرۈۋېتىش ناھايىتى نېمە كېلىدۇ؟ جىق بولىدۇ ئەرەبلەردە دەيدۇ. مەسىلەن، مەن نەرجۇ يەھەب دەپتۇ. يەھەبۇن. ئانداق بىر كىشىكى ئۈمىد قىلىمىز بىز، ھىبە قىلىپ بەردى ئۇ كىشى، سوۋغا بەردى دەپتۇ. مۇشۇ يەردە مەن دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل. نەرجۇ دېگەن ئۇنىڭ سىلىسى. بۇ نەرجۇ دېگەن پېئىل پائىل. ھۇ دېگەن نېمە؟ سىلە بولغاندىن كېيىن مەننىڭ يانىغا زېمىر يوق. چۈنكى چۈشۈپ كەتتى. نېمە ئۈچۈن؟ چۈنكى نەرجۇنىڭكى مەپئۇلى نېمە بار ئۇ يەردە؟ ھۇۋا. ئۈمىد قىلىمىز ئۇ كىشىنى دېدى. ئاندا بولغاندىن كېيىن بۇ يەردە ھۇ دېگەن نەرسە چۈشۈپ كەتتى. نېمىشقا؟ چۈنكى بۇ مەنسۇپ نېمە بولۇپ كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتتەسىل. يەنى نەرجۇھۇ دېگەندىن كېيىن مانا تۇتىشىپ كەلدى. تۇتىشىپ كەلگەندىن كېيىن نەرجۇ ئىيياھۇ دېسە مۇنپەسىل بولدى يەنى. مانا تۇتىشىپ كەلدى ھەم مەپئۇل بولدى. مانا مۇشۇنداق شۇ زېمىرنىڭكى ئۆزى مەپئۇل بولغان ۋاقتى ئۆزىدە، مانا سۈپەتنىڭ، مانا پېئىلنىڭ بولدى يەنى. پېئىلنىڭ مەپئۇلى يا سۈپەت، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىڭ مەپئۇلى بولغان ۋاقتى ئۆزىدە، بۇنداق زېمىرنىڭكى ئاشتاق چۈشۈپ كېتىپ، مەن نەرجۇ، يەھەبۇ دەپ ئۇنى دېمەيلا، مانا مۇشۇنداق دېيىشى ئەرەبلەرنىڭ كالامىدا ناھايىتى جىق. يەنى ئىسىم مەۋسۇلنىڭكى زېمىرنىڭكى ئىچىدىكى زېمىرنىڭكى مەۋسۇل يانىدىغان مەپئۇل بولغان ۋاقتى ئۆزى نېمە قىلىپ كېتىدىكەن؟ چۈشۈپ كېتىدىكەن. باشقا ۋاقىتتا نېمە قىلمايدۇ؟ ئۇچۇ چۈشمەيدۇ دەيدۇ. بۇ ئاز، ئەگەر چۈشۈپ قالسىمۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاشتۇر. يەنى ئاشۇ زېمىرنى چۈشۈرۈش بولىدۇ. بىر نېمەسى چۈشۈرۈشكە، مانا ۋەسىپ بىلەن زىر ئوقۇلدى ئۇ نەرسىنى. مانا، ئاشۇ، شۇنىڭغا ئوخشاشتۇر، بىر نېمەسىنى چۈشۈرۈشكە زىر قىلىندى، ئۇ نەرسە نېمە بىلەن؟ سۈپەت بىلەن. سۈپەت بىلەن نېمە قىلىنىپتۇ؟ زىر قىلىنغان ئاشۇنداق نەرسىنى بىراقلا قوشۇۋېتىپ چۈشۈرۈۋاتساقچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەنتە قازىن دېگەنگە ئوخشىغان ئەمىردىن كېيىن قازادىن. قازادىن چىققان ئەمىر بار. قازادى قۇرئانى كەرىمدە قازادىن چىققان بىر ئەمىر بار. نېمە ئۇ ئەمىر؟ ئىقزى. ئىقزى ما ئەنتە قاز دەپ ئايەتچۇ بار. ئىقزى ما ئەنتە قاز دېگەن بولغان ھۆكۈم قىلغىن سەن، ئانداق بىر نېمە سەن ھۆكۈم قىلغۇچى دېدى. دېگەندىكىن مۇشۇ، ئاشۇ، ھېلىقى، ئىقزى دېگەن ئەمىردىكى ما قازىن دېگەن كەلدى. كەلگەن ۋاقىت ما دېگەن مەن ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل بولغاندىكىن شۇ ئىسىم مەۋسۇلنىڭكى، مانا ئاشۇ نېمىسى، ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى بولغان قازىن دېگەن سۈپەت بولدى. قازىننىڭكى تەھتىدە يا ئاش ماغا يانىدىغان بىر نېمە بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زېمىر بار. زېمىر بولغاندىكىن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىقزى ما قازىن بىھى دېگەن گەپ. ئاندا بولغاندىكىن ئاشۇ زېمىرنى زىر ئوقۇتقان نەرسىلەر بىراقلا ئاشۇ زېمىرنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى نېمە قىلىۋاتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىچۇ چۈشۈرۈۋاتتۇق دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىۋاتتۇق ئۇنى؟ مانا چۈشۈرۈۋاتتۇق. ئەمدى، شۇنىڭغا ئوخشاش، ئاندا، دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش بىر نېمىسى ھەزىپ قىلىشكە، مانا ۋەسىپ بىلەن زىر قىلىندى ئۇ نەرسىنى. ياكى ۋەسىپ بىلەن يەنى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بىلەن، زېمىرنى نېمە قىلدۇق؟ ئەسلى ئىقزى ما، ئىقزى ما قازىن. ئىقزى ما ئەنتە قازىن. يەنى ھۆكۈم قىلغان، ئاندا بىر نېمە سەن ھۆكۈم قىلغۇچى دېگەن گەپ. ئەسلى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئىقزى ما ئەنتە قازى ھى دېگەن گەپ بولىدۇ. ھى دېگەن زېمىر، ماغا يانىدۇ. مانا ھا دېگەن زېمىرنىڭ ئۆزى سۈپەت بىلەن، يەنى قازى بىلەن نېمە قىلىندى؟ زىرچۇ قىلىندى. قازى بىلەن زىر قىلغاندىن كېيىن، زېمىرنىڭ مۇجەررەد مەجرۇر ئەلەي بولدى. بۇنى چۈشۈرۈۋېتىش ئىشچۇ بار. مەسىلەن، قۇرئاندا يەنى ئىقزى ما ئەنتە قازى دېدى. ئەسلى ما ئەنتە قازى ھى دېيىشچۇ كېرەك. مانا ئاشۇ مەۋسۇل، سىلىنىڭ ئىچىدىكى ئاشۇ زېمىرنىڭكى ئۆزى زىر مەجرۇر بولدى. مانا بۇنداق بىر نەرسە چۈشۈرۈۋېتىشچۇ بار، مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش ئەمدى. بىز ھازىرقى باش دېگەن گەپ مانا كېلىدىكەن. شۇنىڭغا ئوخشاش ئانداق بىر زېمىركى زىر قىلىندى، ئۇ زېمىرنى ئانداق بىر نەرسە بىلەنكى زىر قىلدى، ئۇ نەرسە ئىسىم مەۋسۇلنى. مانا ئىسىم مەۋسۇلنىڭكى ئۆزىنى زىر قىلغان ئاشۇنداق بىر نەرسە بار. ئۇ نېمە ئۇ؟ بە. بەنىڭكى ئۆزى ۋە ئىسىم مەۋسۇلنى زىر قىلدى، ئۇنىڭكى تەھتىدە ئاندىن كېيىن زېمىرنى ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن بىھى دەپ كېلىدۇ. ئۇنىڭكى ئىسىم مەۋسۇلنىڭ بېشىدا بىللەزى دەپ كېلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئاشۇ زېمىرنى ئاشۇ چۈشۈرۈۋېتىشكە بولىدۇ. شۇ زېمىرنىڭ ئۆزىدە با ھەرپ جەر بىلەن بىراقلا قوشۇپ دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مۇر بىللەزى مەرەرتۇ پەھۇۋە بەر دەپتۇ. بۇيرۇغىن سەن، ئانداق بىر كىشىدىكى سەن نېمە قىلدىڭ؟ ئۆتتۈڭ. ئۇ كىشى بىلەن. ئەسلى مەرەرتۇ بىھى دېگەن گەپ. ئۆتتۈڭ سەن ئۇ كىشىنىڭ قېشىدىن. چۈنكى ئۇ كىشى نېمە قىلغۇچى، نېمە قىلىدۇ؟ ياخشىلىق قىلىدۇ دەپتۇ. مۇشۇ ئادەمدە مۇر بىللەزى دەپ، مانا ئىسىم مەۋسۇل با دېگەن ھۇرۇپ جەر بىلەن زىر بوپتۇ. زىر بولغاندىكىن مەرەرتۇ دېگەن، مانا مۇشۇ، ئۇنىڭ سىلىسى بولدى، ئۇنىڭكى سىلىسىگە، سىلىسىنىڭ ئىچىدە ئەللەزى يانىغا زېمىر بولۇشى كېرەك. بۇنىڭكى قارىتا يەنە ئىسىم مەۋسۇلغا يانىدىغان زېمىر مۇزەككەر بولغان ھۇ دەپ كېلىدۇ، ئەمما ئەللەزىنىڭ بېشىدىن با بار. ئۇنداق بولغاندىكىن، مەرەرتۇدىن كېيىن كەلگەن زېمىرنىڭكى بېشىغىمۇ مەرەرتۇ بىھى دەپ نېمە كەلتۈرىمىز؟ ئۇنىچۇ ئاشتاقچۇ كەلتۈرىمىز. ئانداق بولغاندىكىن چۈشۈرۈۋاتقان ۋاقتىمىزدا زېمىرنى قويۇپ، زېمىرنى چۈشۈرۈپ، بانى قويۇپ قويغان مەرەرتۇ بى دېمەي، مەرەرتۇ، مەرەرتۇ دەپ بى، بى بىلەن ھانى ئىككىلا زېمىرنى چۈشۈرۈۋاتقان مۇشۇنداق ئىشىم ئۈچۈن، بۇ مۇشۇنداق نېمە قىلىۋاتىسىز، ئۇنى چۈشۈرۈۋاتىسىز دەپ، مانا ئىبن مالىك رەھمەتۇللا ئەلەي مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى مۇشۇ ئوقۇغان قائىدىگە ئاساسەن ئىسىم مەۋسۇل دېگەن قانداق بولىدۇ؟ مانا ئۇنىڭكى لەپزىسى قانچە؟ مۇزەككەر مۇئەننەس تەسنىيىسى قانداق بولىدۇ؟ مانا ئۇنىڭكى لەپزى ئۆزگەرمەيدىغانلار بارمۇ؟ ئەگەر ئۇنىڭدا ئوخشاش بولۇپ قالسا، ئەييۇ بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى سىلىسىنىڭكى سىلى بولۇشى كېرەك. سىلى بولغان ۋاقىتتا ئۇنىڭدا جەزمەن مەۋسۇل يانىغا بىر زېمىر بولۇشى لازىم. بۇنى نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. بۇ زېمىرنىڭ ئۆزى بەزى ۋاقىتتا چۈشۈپ كېتىدۇ. قانداق چۈشۈپ كېتىدۇ؟ مەپئۇل بولغان ۋاقتىدا چۈشۈپ كېتىدۇ. يا ئۇزىراپ كەتكەن ۋاقتىدا چۈشۈپ كېتىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ سىلىنىڭ ئۆزىدىن بىز ئۇچان ئۆزىدە، ئۇ سىلىنىڭكى ئۆزىنى، مانا، ئاشۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە مەۋسۇلنىڭ ئۆزى مەجرۇر بولغان بولسا، زېمىر بىلەن بىللە، ھېلىقى ھەرپ جەرنىڭ ئۆزى چۈشۈپ كېتىدۇ دېگەنلىكنى نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. شۇنىڭدىن باشقا، مانا، ئەييۇنىڭكى ئۆزى ماۋۇغا ئوخشاش ئىشلىتىلىدۇ، لېكىن ئۇ شەرتلىك دېدۇق. شۇنىڭ بىلەن ئىسىم مەۋسۇلنىڭكى مانا قائىدىسىنى ھازىر نېمە قىلغان بولدۇق؟ ئاللانىڭكى رەھمىتى بىلەن ھازىرچە تۈگەتكەن بولدۇق. شۇ ئىسىم مەۋسۇلنى ھەممىنى شۇ بىلىپ بولدۇق ئەمدى. بۇنى قاراپ ئاندىن كېيىن ئىبارەت ۋە مەنىنى مۇشتاق نېمە قىلىمىز؟ ئېيتىمىز، يەنى ئۇيغۇرچىغا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.